I am F ءَ سرکار ءِ دیما خسارہ ءَ شتگیں سرکاری ادارہانی نجکاری، لین ءُ گیس ءِ نہاد ءَ گیش کنگ ءَ ہوار ایدگہ لوٹ پیش کتگ۔ بنشون ءِ ردا I am F ءُ پاکستان ءِ نیاما ٹیکنیکل مذاکرات بوتگ۔ I am F ءَ پاکستان ءِ لین ءُ گیس ءِ ٹیرف ءَ گیش کنگ ءُ پیٹرولیم ءِ سرا 18 درسد جی ایس ٹی جنگ ءِ لوٹ کتگ ءُ ہما ادارہ خسارے آں آہانی نجکاری کنگ بہ بیت۔ ایف آئی اے سائبر کرائم ونگ ءَ پیسرگیں ہزانگی وزیر شوکت ترین ءِ ہلاف ءَ مقدمہ درج کتگ۔ شوکت ترین ءِ ہلاف ءَ ایف آئی اے سائبر ونگ ءَ مقدمہ پیکا ایکٹ ءِ درچ ءَ درج کنگ بوتگ۔ شوکت ترین ءِ ہلاف ءَ مقدمہ مدعی ءِ نام ارشد محمود ءِ۔ ایف آئی اے سائبر کرائم ونگ ءَ شوکت ترین ءِ ہلاف ءَ سوشل میڈیا ءِ سرا وائرل آڈیو بنیاد جوڑ کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان ءَ 200 گولف کلب ارباں ڈالرز ءِ سرکاری زمینانی سرا جوڑ کنگ بوتگ انت۔ گولف کلب ءِ کھرباں کلدار ءِ زمین ءَ سرکار ءِ باڑہ 5000 کلدار انت۔ اسلام آباد ءِ آمدگس ءَ زالبولیں جج ءِ بیہار دیگ ءِ کیس ءَ عمران خان ءِ دزگیری ءِ وارنٹ، پراسیکیوٹر ءِ دزبندی رد کتگ ءُ پی ٹی I ءِ چیئرمین ءِ مروچی حاضری ءَ چہ استثنا ءِ درخواست منظور کتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ عمران خان ءِ نیمگ ءَ زالبولیں جج ءِ بیہار دیگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءِ پرمان ءَ ابید الیکشن شیڈیول شنگ نہ کنگ ءِ سرا گورنر پنجاب الیکشن کمیشن ءِ ہلاف ءَ توہین آمدگس ءِ درخواست دائر کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہری منیر احمد ءِ نیمگ ءَ اظہر صدیق ایڈوکیٹ ءِ نیمگ ءَ موقف اختیار کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پنجاب ءَ زوت گچین کاری کنائینگ ءِ پرمان دیگ بوتگ۔ قلات ءِ دمگ بینچ ءِ دمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا بس ءُ ٹرک ءِ نیاما ڈک ورگ ءِ آسرا دو مردم ٹپی۔ لیویز بنشون ءِ ردا ویل ءَ ٹپی بوتگیں مردم ہسپتال ءَ برگ بوتگ انت۔ ہالانی ردا بس کوئٹہ ءَ چہ کراچی ءَ روگ ءَ بوتگ کہ بینچ ءِ دمگ ءَ ویل ءِ آماچ بوتگ۔ بلوچستان ءِ نامداریں گشندہ محمد بشیر بیران بوتگ۔ آ گوستگیں بازیں وہد ءَ گردہ ءِ نادراہی ءِ آماچ بوتگ۔ محمد بشیر 1943 ءَ سبی ءَ ودی بوتگ۔ آئی ءَ بلوچی ءَ ہوار بازیں زباناں گشندہی کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان مشرف ءِ دور ءَ جتگیں آس انگت ءَ سچگ ءَ انت۔ سدانی حساب ءَ ورنا اے آس ءَ ستکگ ءُ پر بوتگ انت، بلے پاکستانی سرکار ءَ ایشی ءِ گرودار نہ کتگ۔ ٹیسٹ ٹیوب سیاستدان ءَ بلوچستان ءِ جیڑہ گیش سنگین کتگ۔ تربت ءَ بیگواہ بوتگیں ورنا زمان ءِ کہول ءِ مردماں تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ زمان بلوچ زوت رہا کنگ بہ بیت، اگاں آ یلہ دیگ نہ بوت گڑا ہوشاپ ءَ سی پیک روڈ ءَ داں بے جاریں مدت ءَ بند کنیں۔ آ 10 فروری ءَ تربت بازار ءَ آوار جنگ بوتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ گیش بوتگ، بلوچستان ءِ وکیل ایشی سرا توار چست بہ کناں۔ گوستگیں بازیں سال ءَ بلوچستان ءِ مردم ماورائے آئین آوار جنگ بوگ ءَ انت۔ سریاب روڈ ءَ محمد رحیم زہری ءُ آئی ءِ لوگی رشیدہ زہری گوں چکاں آوار جنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پولیس کارندہ ءِ بیران۔ پولیس ءِ ردا دکی ءِ دمگ روہیرکپتی بائی پاس ءِ سرا پولیس گشت ءَ بوتگ۔ پولیس کارندہاں شکی مردمے ءِ دارگ ءِ کوشش کتگ، آہاں پولیس ءِ سرا تیرگواری کتگ ءُ پولیس کارندہ ءِ بیران بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار ءَ پیسرگیں ہزانگی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون سینیٹر شوکت ترین ءِ دزگیری ءِ اجازت داتگ۔ ایف آئی اے ءَ شوکت ترین ءِ دزگیر کنگ ءِ اجازت لوٹتگ۔ شوکت ترین ءِ ہلاف ءَ انکوائری سرجم بوتگ، آئی ءِ چرے گامگیج ءَ پاکستانی معیشت ءَ تاوان رستگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اگاں من غدارے آں گڑا منی درستیں ووٹرز غدار انت۔ مروچی غداری کیس ءَ پیشی بوتگ، انگت ءَ پولیس ءَ چالان پیش نہ کتگ۔ چالان پیش کنگ بہ بیت، دانکہ ما بزانیں کہ غداری چی انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ مہلوک پریشان ءَ، مارا مہلوک ءِ تکلیف ءِ سرا تکلیف انت۔ پاکستان اے وہد ءَ بازیں جنجالانی آماچ انت۔ عمران خان ءَ گوں I am F ءَ گالبند کتگ ءُ I am F ءِ ترندیں شرط منتگ۔ اگاں I am F ءَ شرط پورا مہ کتیناں، ملک ڈیفالٹ بوتگ ات۔ پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مریم نواز ءَ منی جستانی پسہ نہ داتگ، منی کتگیں جستانی پسہ انگت ءَ پش کپتگاں۔ ایشاں I am F ءِ دیما وتی سر جہل کتگ۔ اے سرکار گران نیادی ءِ گرودار کنگ ءَ سرجما بے سوب بوتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ غیر سیاسی بوگ ءِ ثبوت ءَ بدنت۔ دزیں حاکم دگانی سرا جماعت اسلامی ءِ مقابلہ ءَ کت نہ کناں۔ پی ڈی ایم ءِ سروکانی گشتانکانی ضرورت نہ انت۔ آرت، شکر، دان ءُ درمانانی نہاد 50 درسد کم کنگ بہ بنت۔ I am F ءِ گورا وام زورگ ملک ءِ تباہی انت۔ پی ٹی I ءِ راہشون فروخ حبیب ءَ گوشتگ کہ ملک ءِ ہچ ادارہ مریم نواز ءِ بد زبانی ءَ محفوظ نیاں۔ مریم نواز ءَ عدلیہ ءِ آزادی ءِ سرا ارش کتگ۔ آمید گس ہما وہد ءَ شر ایں، وہدے فیصلہ آہانی حق ءَ بیاہاں۔ وہدے فیصلہ اشانی ہلاف ءَ کاینت، گڑا آمید گساں زاہ ءُ بد کناں۔ کوئٹہ ءَ مزنیں مدتے گوستگ، بلے ورگی آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوتگ۔ کوئٹہ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ ترندیں سارتیاں مہلوک جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءِ گیشتریں دمگ ورگی آپ ءَ زبہار انت۔ ورگی آپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ٹینکرانی سرا آپ زورگ ءَ لاچار انت۔ ٹینکرے آپ 18,000 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ گوادر ءَ روچے 40 لکھ گیلن آپ ءِ پجارینگ ءِ واستہ سیکرٹری پی ایچ ای صالح بلوچ ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمان کمبرانی، کمشنر مکران، ڈپٹی کمشنر مکران ءُ ایدگہ واکداراں بہر زرتگ۔ سیکرٹری پی ایچ ای ءَ گوشتگ کہ سرکار گوادر ءِ دیمروی دیگ ءَ سنجیدہ انت، گوادر ءِ آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، سرکار ءِ گورا منصوبہ باز آں، بلے زر نیست۔ اگاں ٹیکنالوجی ءَ فائدہ چست نہ کت، مئے حشر ہم ڈائناسار ءِ وڑا بیت۔ سرکار انجینئرنگ یونیورسٹی ءِ جوڑ کنگ ءَ پرعزم انت۔ سوراب ءَ ہم گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ۔ نیزگاریں مردم گران نیادی ءَ دو وہدے نان ءَ محتاج کتگ۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر انت۔ تیل ءِ نہاد ءِ گران بوگ ءَ پد مہلوک تکانسر انت۔ حیدرآباد ءَ پاکستان تحریک انصاف ءِ نیمگ ءَ سرین پروش ءِ گران نیادی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ آرت، برنج، گوشت، سبزی ءُ ایدگہ چیزانی نہاد آزمان ءَ سر انت۔ I am F ءِ پیشگی گامگیج ءِ سرا عمل درآمد بندات بوتگ۔ بنجاہی سرکار ءَ لین ءِ بلانی سرا سبسڈی ہلاس کنگ ءِ سرا کار بندات کتگ۔ بنشون ءِ ردا مارچ ءِ ماہ ءَ لین ءِ بلاں سرچارج ءِ ہمراہی ءَ گرگ بندات بیت۔